شمس اف ام، وين انت وين احنا. هذيك علاش نحن اليوم موجودين في مطار تونس كارتاج بنستقبلوا la star du rap لطفي دوبل كانون. كما تنجموا تشوفوا ورانا قاعدين نحضروا في الاستقبال نتاع لطفي دوبل كانون اللي باش يعمل concert نهار السبت 21 ماي 2011 في قبه المنزه. Bien sûr ما تنسيوش انتم اللي تتفرجوا فينا على www.shamsfm.net باش تكونوا حاضرين معنا في ال concert نتاع لطفي دوبل كانون. Yeah، صحيبي كل شكون خويا. يوسما دوبل كانون. الناس كل ما يهيجوا، الناس كل ما يشيخوا، الناس كل ما ينوضوا يعيطوا يقولوا. الناس كل ما يهيجوا، الناس كل ما يشيخوا، الناس كل ما ينوضوا يعيطوا يقولوا. لطفي، مرحبا بك في اذاعة شمس اف ام. انت اول مرة تو تجي لتونس، احكينا شوية شنو احساسك اول ما حطيت ساقك في تونس؟ والله انا كي خرجت من تونس كانت عندي نظره مش مليحه، يعني que ce soit على كلش، يعني لانه خرجت في ظروف شوية مش مهينه mais يعني ماهيش انسانيه. والحمد لله دركا كي رجعت وكانه يعني هذا الانتصار اللي دارته الشبيبة التونسية واللي داروه الشعب التونسي شغل انا قاسني شخصيا كفنان. يعني لما دخلت والله حتى ال couloir تفكرته، يعني لما قلت رحت فيه ومشيت فيه كنت مهبط راسي وكنت في حاله، بصح المرة دي وكاني داخل واني يعني سبحان الله، يعني الشعب التونسي اللي رجع لنا قدرنا، يعني ما شاء الله الحمد لله. لطفي، سؤال اخر، انت كي تكتب ال texte نتاعك شنو ال message اللي تحب تعديه؟ والله انا كي نكتب تسمى déjà نخمم هذاك اللي يسمعني، تسمى نقول واش حيستفاد من الهضرة تاعي هذه، واش حيستفاد، est-ce que قاعد نديرها انا باه نكلحوا باه نضحكوا باه واش. Ça fait que نقول tiens كان مجموعة تاع ناس مقيوسين صح متاثر، كيف راح نرفع له على الاقل المعنويات تاعو وما نخليش ييأس، خاطر اليأس هو اللي يقتل العبد. Ça fait que نكتب هذاك نتقمص قريب الشخصية تاعو ونحب ن expliquer وعلاه نكاره وش هما الحوايج اللي يفرحوني، ف نحب على قدر المستطاع اني نوصل هذيك الرسالة ولا توصل. تسمى يعني الغنية نجحت لي même يعني، لكن commercialement ما نجحتش ولا يعني المهم انها تاثر في الشخص اللي كتبتها على جاله، هذيك هي. لطفي دوبل كانون en concert نهار السبت، ما كنتش تتصورها نهار؟ والله ما كنت نتصورها، وعرضونا يعني عده منظمين، وهو يعني المسؤول هنا اللي معانا راهو عرضونا بزاف، وكنت نحرص ديما اني ما نشاركش كما يقول لك مع بقايا النظام بين قوسين. تسمى حبيت تونس نرجع لها راسي مرفوع، والحمد لله كان يعني الاخ نبيل ويسمح لنا، خاطر سقسينا عليه وسقسينا شكون هو وشكون هذا المنظم وكلش، باه تاكدنا باللي هذم ناس صح تاع ثقة وناس صح يعني من الطبقة الشعبية يعني. والحمد لله راهم يعني زادوا يعني professionnellement parlant، يعني c'était des gens اللي assuraient يعني que ce soit في l'organisation في les informations، ديما يمدوا لنا ديما يفهمونا، donc c'était يعني côté technique ويعني ما شاء الله، ان شاء الله l'artistique برك يبقى علينا نأديو الواجب ان شاء الله. اخر سؤال، اعطينا كلمة لتونس. كلمة لتونس، ان شاء الله نفرغ قلبي le 21 ان شاء الله، ان شاء الله تحضروا، وتحية كبيرة وتحية تاع يعني تاع تقدير يعني ما تقدروش تتصوروها مني خاصة ومن الشعب الجزائري والشعوب العربية المسلمة كل اللي راهي jamais تنسى الفضل اللي دارته تونس يعني في هذه المرحلة وان الشعوب مسكينة يعني ضعفت وتقهقرت، فرجع الشعب التونسي وشعل la flamme. مبروك وان شاء الله يا ربي تكمل هكا ان شاء الله. الشعب التونسي وطيح النظام، الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، تهنى من الظلم ومن الرصاص يدير. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، تهنى من الظلم ومن الرصاص يدير. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، تهنى من الظلم ومن الرصاص يدير. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، تهنى من الظلم ومن الرصاص يدير. الشعب التونسي حطم النظام، حطم الاصنام تاع سياسة الشيطان. الشعب التونسي اليوم ولا حر، تهنى من الظلم ومن الرصاص يدير.